Sallallahu alayka ya Rasulullah. Wasallam alayka ya Habib Allah. Milke padlo sallallahu alayka ya Yeah.
حسن سراپا کوئی نہیں پر حسن سراپا کوئی نہیں سرکار کے جیسا کوئی نہیں کوئی نہیں آدم سے جناب عیسیٰ تک نگاہ برق نہیں تیرا یا آفتاب نہیں وہ آدمی ہے مگر دیکھنے کی تاب نہیں بنا کے آپ کو خالق یہ پیار سے بولا میرا جواب تو تو ہے تیرا جواب نہیں آدم سے جناب عیسیٰ تک آدم سے جناب عیسیٰ تک سرکار کے کوئی نہیں کوئی نہیں آدم سے جناب عیسیٰ تک میڈم میم کریم محمد دا میڈم میم کریم رب بڑا شان قسم قرآن ہوئے دے نور کے نور قیدات بنی اوڈو جگدا سلطان قسم قرآن سردار قسم قرآن تے او دی زاگ دی شان ڈسا دے کی او جند عاشق رب رحمان قسم قرآن آدم سے جناب عیسیٰ تک آدم سے جناب عیسیٰ تک سرکار کے جیسا کوئی نہیں کوئی نہیں آدم سے جناب عیسیٰ تک تو سب حسینوں میں سب سے اول ملا گے حسن دوام تجھ کو سب حسینوں میں سب سے اول ملا گیا اس نے دوام تجھ کو ہے عمر لاکھوں برس کی تیرا ہے عمر لاکھوں برس کی تیری مگر ہے تازہ شباب سرکار کے جیسا کوئی نہیں کوئی نہیں ہے خط میں رستم کی مدنی دو اشعار مولا علی شان پیش کر چاہوں گا ہاں بڑا لج پانے علی بڑا لج پانے علی بڑا لج پانے علی بڑا لج پانے علی ڈگیاں نبا جان دین ڈگیاں نبا جان دین او جیت کول تو سننے او جیت کول تو سننے او
ਜਨਤਾਂ ਦਾ ਰਾਜਾ ਓ ਵੱਡਾ ਨਜਿਪਾ ਦੇ ਰਲੀ ਵੱਡਾ ਨਜਿਪਾ ਦੇ ਰਲੀ ਬੜਾ ਨਜਿਪਾ ਦੇ ਰਲੀ ਸੋਹਣਾ ਮੇਰਾ ਬਾਲਾ ਅਲੀ ਰਹੀ ਮਿਲ ਕਰੀ ਅਲੀ ਸੋਹਣਾ ਮੇਰਾ ਬਾਲਾ ਅਲੀ ਰਹੀ ਮਿਲ ਕਰੀ ਕੀੜੀਆਂ ਤੁਹਾਡੇ ਇਨਸਾਨਾਂ ਤਈ ਔਰ ਰਿਜ਼ਕ ਵੱਡਾ ਜਾਣਦਾ ਹੋਏ ਡਲ ਜਪਾ ਦੇ ਰਲੀ ਏ ਡਲ ਜਪਾ ਦੇ ਰਲੀ ਲੱਗੀਆਂ ਨਿਵਾ ਜਾਣਦਾ ਉਹ ਜਿਹਦੇ ਕੋਲ ਤੂੰ ਸੜਨਾ ਉਹ ਜਿਹਦੇ ਕੋਲ ਤੂੰ ਸੜਨਾ ਉਹ ਜਨ ਤੰਦਰਾ ਸੋਹਣਾ ਮੇਰਾ ਬਾਲਾ ਅਲੀ ਨਵਾਂ ਬਦਲ ਬਾਬੇ ਅਲੀ ਸੋਹਣਾ ਮੇਰਾ ਬਾਲਾ ਅਲੀ ਨਵਾਂ ਬਦਲ ਬਾਬੇ ਅਲੀ ਤੂੰ ਆਪਣੇ ਘਰ ਦਾ ਰਾਹ ਬੁਲੀਏ ਉਹ ਜਨਤ ਦੇ ਰਾਹ ਜਾਣਦਾ ਹੋਏ ਡਲ ਜਪਾ